Écoutez, ce n'est pas vraiment une surprise la retraite de Benatia parce qu'elle était plus ou moins annoncée, on va dire, depuis la Coupe du Monde 2018 en Russie, surtout après ses déclarations où il a fustigé l'entourage de l'équipe nationale. Et après, il y a eu une exception, on va dire, de la part avec l'insistance de Renard pour qu'il revienne pour le match du Cameroun en novembre. Et puis pour la CAN aussi en Égypte. Mais là encore, ça s'est transformé en désillusion pour lui, pour l'équipe nationale, pour tous les Marocains en fait. Parce qu'une élimination en huitième de finale, c'était tout sauf attendu. Maintenant, depuis la CAN, on savait plus ou moins que Benatia avait, si vous voulez, diminué un peu de son niveau. Il était au top niveau, il jouait à la Juve, avant au Bayern et à la Roma. Mais en partant, en faisant un choix de carrière vers le Qatar, on a tous su que en fait, c'était une retraite anticipée, on va dire. Maintenant, le souci, je pense que ce n'est pas tellement le brassard ou qui va porter le brassard, mais c'est plutôt qui va remplacer Benatia en charnière centrale. Moi, je pense que les clés de la défense seront remises à Romain Seyss, qui est le plus expérimenté et aussi le plus assidu, on va dire. Il devra composer avec l'un des trois autres défenseurs centraux qui ont été convoqués dans la liste d'aujourd'hui, c'est-à-dire Younes Abdelhamid, Zouher Faddal et Jawad Liamir, si ce n'est d'autres, parce qu'il y a aussi des joueurs locaux qui sont invités à l'avenir à rejoindre l'équipe nationale. Sinon, pour la liste des 26 convoqués pour les deux amicaux contre la Libye et le Gabon, Oujda et Tanger, il y a eu pas mal de surprises. Il y a eu la convocation de Kevin Marquis, qui était pas très chaud pour rejoindre la sélection quand même, à deux reprises, avant la CAN 2017. Et en mars dernier, où il avait déclaré que son objectif c'était les Bleus. Ça pose un petit peu problème parce que le gars est, on va dire, ce n'est pas un joueur à problème, mais appeler quelqu'un qui a manifesté deux fois clairement qu'il ne voulait pas rejoindre l'équipe nationale, ça pose quand même quelques questions. Sinon, il y a le petit Salim Amallah qui joue au Standard de Liège. Il y a Ahmed El Saoudi qui revient en fait, ce n'est pas un nouveau. Il revient parce que Zaki l'avait convoqué en mars 2015 pour un amical contre l'Uruguay. Il avait joué, je pense, 20 ou 25 minutes. Mais après, il n'a plus jamais revu l'équipe nationale. Ça peut être à cause de ses choix de carrière, parce qu'il avait pas mal vagabondé, on va dire, entre-temps. Et puis, sans grosse surprise, les autres sont là, à part, bien sûr, on va parler de cadre, entre guillemets, mais il n'y a ni Nabil Dirar, ni Younes Belenda. Et ça, je ne sais pas si c'est une mini-révolution ou si c'est juste le coach qui est en train de chercher des alternatives. بخصوص اعتزال اللاعب مهدي بن عطية لاعب دوليا كنظن ان الاعتزال جا في محله. هذا هو الوقت المناسب باش ان بن عطية يخلي بلاصتو للمنتخب لاعب اخر، لاعبين شباب، خاصة اننا كنشوفوا مباشرة بعد كان لاعبين بحال الاحمدي وبحال بوصوفة قرروا انهم يبعدوا على المنتخب الاول ويركزوا على الفرق ديالهم. كنشوفوا انهم كيتجاوزوا سن 30 بحال بن عطية اظن عنده 32 سنة. هذا هو الوقت المناسب للاعتزال، ولكن الشيء اللي كنعيب على بن عطية هو انه اختار يعلن عن الاعتزال تاعو مع قناه قطريه. كان بامكان انه يعطي الفرصه للاعلام المغربي وانه يمشي لقناه مثلا قناه ولا موقع الكتروني مغربي ويعبر فيه على الرغبه تاعو في انه يعتزل. شيء اخر، الاسباب اللي عطى بن عطيه علاش قرر الاعتزال في الظرفيه بالذات، قال انه عيا من الاشاعات اللي كتقول انه دائما كيتدخل في التشكيله، انه دائما كيعزل هذا اللاعب يلعب وهذا اللاعب ما يلعبش. ومره اخرى المشكل يمكن اننا نقولوا في انه بن عطيه، يعني بعيدا عن كره القدم، هذا المشكل هذا تاع الاشاعات، حيتاش اغلبيه اللاعبين المغاربه بعاد عن الاعلام المغربي. يعني ما كديرش حوارات مع الصحفيين المغاربه، ما كتقربهمش من الراي تاعك باش يعرفوا واش الهضره اللي كاينه فعلا كاينه ولا ما كايناش. من زاويه كره القدم كيف ما قلت، هذا الوقت مناسب باش بن عطيه يعتزل. حنا ما نكذبوش ان بن عطيه منذ 2008 عفوا اول مباراه رسميه ليه مع الاسود كانت في نوفمبر 2008،
وكان من بعد ولا قائد المنتخب المغربي وقدم مستوى كبير، وما نكروش الخير ديالو، لعب معاهم اكثر من كوب دافريك، لعب معاهم مونديال روسيا وكان هو القائد. يعني بن عطية كيبقى من احسن لاعبين والمدافعين اللي دازوا في المنتخب الوطني المغربي، والاعتزال تاعو جا في الوقت اللي مزيان. الان غنمر لنقطه اخرى بخصوص ان اليوم المدرب الناخب الوطني الجديد وحيد خليلوزيتش اعلن على لائحه اللاعبين 26 لاعب اللي غتكون حاضره في التجمع الاعدادي لخوض مباراتين وديتين امام ليبيا وامام الغابون. كنظن ان الان وحيد خليلوزيتش بصدد القيام بثوره بوسنيه فرنسيه، يعني انه اولا شفنا انه ما ناداش على داكوستا اللي صراحه مدافع اللي المستوى تاعو هبط بزاف مع اتحاد جده. ما ناداش على بلهنده، بالرغم انني كنظن ان ما ناداش على بلهنده حيت باقي كيعاني من الاصابه واخا كيستعمل القناع. لاعب اخر ما ناداش عليه هو بوفال، وما ناداش على ازارو. كنظن ان عدم المناداه على بوفال حيتاش نادى على الادريسي، حاول يعطي فرصه، على ما اظن انه حاول يعطي الفرصه الادريسي حيت ما كانش معاه في التجمع الاعدادي الاخير، وجاب لاعبين جداد، يعني ضخ دماء جديده للمنتخب الوطني المغربي. جاب لاعب على ما اظن من نابولي، وجاب لاعب اخر من ستاندرد لياج، وحتى على حراسه المرمى فضل غياب تاكناوتي بسبب الايقاف اللي تعرض ليه من الجامعه. نادى على الحارس الشاب ديال اتحاد طنجه. كنظن ان الوحيد غادي في مسار صحيح وعلى الخطى الصحيحه. بالنسبه للاعتزال ديال العميد المهدي بن عطيه، يعني كان متوقع، لان من بعد نهائيات كاس العالم ديال 2018 كان الكل كيتوقع ان بن عطيه غادي يعتزل، لكن يمكن ان العلاقه اللي كتجمعوا مع المدرب هيرفي رونار خلات انه ياجل هذا الاعتزال الى وقت لاحق. يمكن دابا كيبان ليه ان الوقت مناسب بالنسبه له هو للاعلان على هذا الاعتزال ديالو دوليا، مع بقائه طبعا مع فريق الدحيل القطري يواصل المسيره ديالو الكرويه. غير انا كنعاتب على بن عطيه واحد، هذا وجهه نظر ديالي الشخصيه، كنعاتب عليه واحد القضيه انه قالها هو خارج ارض الوطن. يعني كان ممكن ان مثلا يجي هنايا في اطار الاستعدادات ديال المنتخب المغربي للمباراتين الوديتين المقبلتين، يمكن ياخذ واحد الوقيت ويجمع الصحافه الوطنيه، لان الصحافه الوطنيه هي اللي كانت وراء بروز هذا الاسم ديال بن عطيه. لان ملي كان بدا هو في لا ليغ 1 يعني في الدوري الفرنسي، ما كاش ناس كتعرفوا بزاف، لعب مع اورليون، لعب مع نيم، مع اولمبيك مارسي، ولكن ما كاش كيعرفوه يعني المغاربه بزاف الا من بعد ما مشى لايس روم. يعني كان هذه القضيه كان ممكن يجي لهنا ويعلن على الاعتزال ديالو امام المغاربه، امام الصحفيين المغاربه ووسائل الاعلام الوطنيه، ويقول فوالا انا وصلت لواحد اللحظه اللي يمكن في هذا جا الوقت اللي خصني نخلي المكان ديالي الجيل الجديد اللي يمكن يحمل المشعل ويواصل المسيره ديالو، المسيره المنتخب الوطني المغربي. وكنظن انه هو يمكن عنده اسباب اخرى اللي خلاته كاع يعتزل، ماشي غير هذه المساله هذه. بالنسبه لشراط العماده يعني غيكون فيها مشكل، لان كان قبل كان كيتوقعوا ان من بعد المهدي بن عطيه يمكن ياخذها مبارك بوصوفه ولا كريم الاحمدي، يمكن اجتهدوا حتى هما من بعد نهائيات كاس العالم ديال 2018 بروسيا، اعلنوا على انهم غادي يكون كاس افريقيا عفوا، يمكن انهم صافي غادي يعتزلوا دوليا. دونك غادي تبقى شراط العماده ما بين العائد الجديد عادل تعرابت، وكنظن رومانسيس الاقرب الى حمل شراط عماده اسود الاطلس. بالنسبه للائحه اللي اعلن عليها اليوم وحيد خليلوزيتش، كنظن ان المفاجاه الكبرى هي في الوقت اللي كان الجميع كيتكلم على عوده حمد الله، واللي خلت الناس تكهن وتوقع عوده حمد الله هو انه كان في واحد الشريط قال غادي نعلن على الاسباب الحقيقيه لمغادره المنتخب الوطني. يمكن انه تعطل ما يعلنش وما يديرش ذاك الفيديو اللي غيشرح فيه او الندوه اللي كان كيفكروا الطريقه اللي كانت كتبان ليه باش يمكن ليه يعلن على الاسباب اللي خلاته يغادر المنتخب الوطني المغربي. كان الناس كتقول ان حمد الله غادي يرجع، وان هذه كانت اول مفاجاه، هو ان حمد الله ما غوتش عليه. ثاني المفاجاه هي كاين بعض الاسماء اللي كنظن ان مزيان يغوت عليها، بحال داك سليم اللي كيلعب في الدوري البلجيكي مع ستاندرد دو لياج. وكاين هذاك المفاجاه الثاني هو مالكويت اللي كان ديجا كان كيلعب مع سانتيتيان حتى مشى لنابولي، عاد باش دابا غوت عليه، يعني عاد باش معاه واحد على الوزع باش جا كيما. وكاين هناك نوع من غياب او اللائحه بالنسبه للاعب المحلي، كانوا شي ثلاثه يعني جوج الحراس ولاعب اسماعيل الحداد. واش ان ما غنش لهم كان هناك اتفاق ما بينه وبين حسين عموته حتى يسالي هذا الماتش ديال الجزائر عاد باش يمكن ليه يعاود يغوت على لائحه يعني اكثر من ثلاثه اللعابه، ولا لا؟ هذا كيبقى سؤال. يمكن ما بعد مباراه الجزائر المحلي يمكن نعرفوا واش غادي يكونوا حضور وازن للاعب المحلي ام لا. بالنسبه للراي ديالي في اللاعب مهدي بن عطيه،
هو أنه لاعب صراحة كبير، أعطى الشيء الكثير للمنتخب المغربي، بدليل أنه كان العميد. Il a passé de longues années. Tous les entraîneurs qui se sont succédés sur l'équipe nationale, à l'équipe nationale, ils lui ont fait confiance. Et pour le moment, il a passé une bonne Coupe d'Afrique des Nations. Et je pense que maintenant, pour le moment, il a choisi باش انه يعتزل le domaine ديال هذا الرأي ديالو. Peut-être c'est venu avec le changement ديال l'entraîneur et aussi pour donner la chance d'autres joueurs. مي كيف ما قلت لك هو انه اللاعب تيبقى لاعب كبير، جا الوقت الصراحه باش بانه سي المومون اوبورتان باش يعطي الفرصه للناس واحد اخرين يعطيو في الفريق الوطني. بن عطية لاعب كبير والتاريخ ديالو اللي كيشهد ليه بانه لاعب كبير. الدليل هو انه دوز بزاف الفرق اللي هي كبيره وعالميه كجيفونتوس او بايرن ميونخ، فبالاكيد ما خداوش غير اعتباطيا، فاكيد المستوى الكبير اللي كان كيلعب به، واكيد ان الاعتزال ديالو غادي يخلي واحد الفراغ كبير في المنتخب الوطني. وفي الحقيقه هنا كنشكروه على ديك السنين اللي قداها مع المنتخب. الاكيد انه قدم مستويات كبيره، بعض المرات كيكون بعض التذبذب، هذا طبيعي في المسيره ديال كل لاعب، مي هو كلاعب وكإنسان كانت المساهمة ديالو كبيرة مع المنتخب الوطني وأكيد غادي نفتقدوه، وخصوصا في حمل شارة العمادة. الأكيد أن اللي غيجي من بعده غادي يكون عليه واحد الثقل كبير باش ياخذ العمادة ديال المنتخب كالمنتخب الوطني. فهنا كنشوفوا يمكن ياخذها نور الدين أمرابط أو نبيل درار أو ياسين بونو. بالأكيد هادو كاين بعض اللاعبين الجيدين اللي يمكن لهم إنسانيا أو كرويا يحملوا شارة العمادة، وحنا كنتمناو ليه مسيرة موفقة في داكشي اللي جاي من بعد. وكنظن أنه الوقت نيت باش يكون الخلاف ونعطيو فرصة للأجيال الجديدة باش تلعب وتلبس القميص ديال المنتخب الوطني. La retraite de Ben Attia, je pense qu'il est venu dans le meilleur moment possible. On est en train de reconstruire l'équipe nationale avec le projet Vahid. Le fait qu'il annonce sa retraite depuis le Qatar et depuis pas avec la presse marocaine, donc c'est quelque chose à laquelle on s'est habitué avec l'équipe des binationaux. Donc même avec l'entraîneur Renard, ça n'a pas été la fleur avec la presse nationale. Mais en fin de compte, il faut le remercier. Il a passé 10 ans de carrière avec les Maroc. Il a rejoint le Maroc dans une période où on était en difficulté, on était en recherche de soi. Il faut le remercier et je pense qu'il y a pas mal de joueurs qui peuvent relever le défi. Je pense notamment à Fdal, à Yamer ou encore Benoun. Donc pour l'instant, je pense que Zoher Fdal, avec son expérience à la Liga, est le mieux apte à occuper le poste avant de céder à Benoun ou bien à Dari. Pour le Capitana, donc même si Zoher Fdal n'a pas une grande carrière avec l'équipe nationale et avec le départ de l'Ahmedi, je pense que Zoher Fdal pourrait assurer cette fonction puisqu'il n'a pas des antécédents avec le public. Je pense notamment à Dirar et Belhenda. Donc je pense qu'il y aura un consensus autour de Fdal.